والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. الفاتحة لسيدنا حبيبنا وشفينا رسول الله محمد بن عبد الله وأنصار رسول الله ومهاجرنا مع رسول الله ثم إلى المهاجر أحمد بن عيسى ووصلي وجميع سادتنا سفيان وكان محمد وشاء بسم الله المهاجر أحمد وكان محمد بن علي وعلى الفاتحة. فيا أيها الغيرون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أيها المشتاقون إلى رؤيا جماله صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ويا من يخطب وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. جنة نعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا رب صل على محمد أشرف بدر بالكون أشرف. يا رب صل على محمد. يا رب صل عليه وسلم. صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا رب صل على محمد. يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد المصطفى صادق المصدق. يا رب صل على محمد. يا رب صل عليه وسلم. صل على محمد أحلى الورى منطقا وأصداق. يا رب صل على محمد. يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد ظالما بتقى تحقق. يا رب صل على محمد. يا رب صل عليه وسلم. صل على محمد بالسخاء والوفاء تخلى. يا رب صل على محمد. يا رب صل عليه وسلم. يا رب صل على محمد من بالسخاء والوفاء تخلى. يا رب صل على محمد. يا رب صل
فقط يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب صل على محمد واصلح وسهل ما قد تعوى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد واغتنم الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم رب صل على محمد وآله ومن بالنبي يتعلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد وآله ومن للحبيب عشاق يا ربي صل على محمد يا ربي صل عليه يا وسلم رب صل على محمد ومن بحبل النبي يتوثق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد يا رب صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله بسم الله الرحمن الرحيم الحمد لله قوي سلطان الواضح البرهان المبسوط بالوجود كرم وإحسان تعالى مجد وعظم شانه خلق الخلق حكمة وطوى عليه علما وبسط له من فائد المنة ما جرت به في أخلاقه القسمة فأرسل إليه أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادته وأسانية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار الشرف في عوام الشهادة والغيون فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإنسان سورة كاملة ظهرت في هيكل محمود فتعترت بوجود أكناف الوجود وتغزت برد العوام بتراز تكريم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله تجلى الحق في عالم قدسه الواسع تجليا قضى بانتشار الفضل في القريب والشاسع والحمد للذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان يتشرف بوجوده الثقلان وتنتشر أسراره في الأكوان وما من سر اتصل به قلب منيب إلا من سوابغ فضل الله على هذا الحبيب يا لقلب سرورك توالى بحبيب عم الأنام نوالا جل من شرف الوجود بنور ومغى الكون بهجة وجمالا فتركى في الحسن على مقام وتنا في مجد وتعالى لاحظته العيون فيما اجتلته بشرا كاملا يسيع ضلالا
وهو من فوق علم ما قدره رفعة في شؤونه وكمالا. وسبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصفه اللسان ويحاط في تعقل معانيه الجنان. انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود خلقيا نورا. فتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. ومن فادت هذه الإشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرف بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان تثبت بها في الصدور من الإيمان قواعد وتلو على أهل اليقين سر ذلك لدعان والتصديق شواهد. وأشهد أن سيدنا محمدا عبد الصادق في قوله وفعله ومبلغ عن الله ما أمر بتبليغ خلقه من فرضه ونفله عبد ناصره الله للعالمين بشيرا ونذيرا وبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا وكان في ظلمة الجهل للمستبصرين سراجا وقمرا منيرا. ومع ضمام منة تكرم الله بها على البشر ومع صاها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوساعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها بخلعة الكمال وقام بحق الربوبية في مواطن الخدمة لله وأقبل عليه غاية الإقبال. صلاة يتصل بها روح المصلي عليه به صلاة يتصل بها روح المصلي عليه به صلاة يتصل بها روح المصلي عليه به فينبسط في قلب نور سير التعلق به وحبه يكتب بها بعناية الله في حزبه وعلى آله وصحبه الذين تقوا صوت المجد بقربه وتفيعوا ظلال الشغف الأصلي بوده وحبه ما أبطغ الأكوان بنشر ذكراهم نسيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى أما بعد فلما تعلقت إرادة الله في علم القديم بظهور أصل تقشير البشر الكريم بتقديم وتكريم نفذ القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانفلقت بيت التصوير بعالم المطلق الكبير عن جمال المشهود بالعين حاول الوصف الكمال المطلق والحسن التام والزين فتلقى ذلك الجمال الميمون بالأصحاب الكريمة والبطون وما من صلب ضم إلا وتمت عليه من الله النعمة فهو القمر تام الذي يتلقى في بروجه يتشغف بموطن استقراره وموضع خروجه وقد قضت الأقدار الأزلة بما قضى وأظهرت من سر هذا النور ما أظهر وخصص به من خصص وكان مستقر بالأصلاب الفاخرة وحام الشريفة الطاهرة حتى برز في عالم شهادة بشرا ذاك البشر ونورا حياق الأمكار نور وبهر وتعلقت همة راكم لهذه الحروف بأن يقوم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور المعروف إن كانت الأصولة في بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وتوعيا للمتعلقين بهذا النور المبين وإلا فعن تغف الأقلام عن شؤون خير لنا ولكن هزني إلى تدوين
الحافظين ما حفظوا من سر أشرف المخلوقين وما كرم الله به في مولده من الفضل الذي عم العالمين وبقيت غايته في كون منشورا على مر الأيام وشهور وسنين. دع التعلق بهذه الحضرة الكريمة ولعل التشوق إلى سماع أوصافها العظيمة ولعل الله ينفع به المتكلم وسامع ولعل الله ينفع به المتكلم وسامع ولعل الله ينفع به المتكلم وسامع ويدخلان في شفاعة هذا النبي شافع ويتوحان بغوي ذلك النعيم. اللهم صل وسلم وبارك عليه وتمهرنا في الأنامل مما استفاده فمن صفات هذا العبد المحبوب الكامل والشمائل التي يحسن الشمائل. هنا سنن نثبت ما بلغ إلينا في شأن هذا الحديث من أخبار وآثار يتشرف بكتاب القلم والقرطاس وتنزل في حدائق الأسماع والأبصار. وقد بلغنا بالحديث المشهور أن أول شيء خلقه الله والنور مودع في هذه الصورة ونور هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقادم. وقد أخذ عبد الرزاق بسند عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلق الله قبل الأشياء. قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أنا أول النبيين بالخلق وآخرهم بالبعث. وقد تعدت الروايات بأنه أول خلق وجودا وأشرفهم مولودا. ولما كانت السعادة أبدية لها ملاحظة خفية اختص المنشآت من البرية بكمال الخصوصية فاستودع هذا النور المبين أصلاب وبطون من شرف من العالمين. فطلق هذا النور من صلب آدم ونوح وإبراهيم حتى أوصلته اليد العلم القديم إلا من خصص بتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم وهم التي هي بالمخاوف آمنة السيدة الكريمة آمنة. فتلقى صلب عبد الله فألقوا إلى بطنها فدموا أشاؤها بمعونة الله محافظة على حق هذه اللغة وصونها وحمل بآية الله كما وردنها حملا خفيفا لا تزيد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا. أتم غشاه بعد شهر من حمد وقوبة وقت بروزه إلى عالم شهادة لتنبسط على أهل هذا العالم قيود تفضله وتنتشر فيه آثار مجد صميم. اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا محمد الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ومنذ علقت بهذه اللغة المكنونة والجوهرة المصونة والكون كله يسمي ينسي في سرور وابتهال بقرب ظهور إشراق هذا السران والعيون متشوقة إلى بروز متشوقة إلى التقاط جواهر كنوز. وكل دابة لقريش نطقت بفصل العبارة معلنة بكمال البشارة. وما من حمل حملا في ذلك العام إلا أتى بحمدها بغلام من بركات والسعادة هذا الإمام. ولم تزل الأرض والسماوات متدمخة بعطر الفرح بملاقاة أشرف البريات وبرز من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقل في البطون والظهور. وأظهر الله في الوجود بهجة تكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم. اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا الرؤوف الرحيم.
وعلى آل سيدنا محمد يا خير دين العالم تسامى الطوفان على من جاب فيك غرما يا خير هادي للأنام تسامى الطوفان على من جاب فيك غرما يا خير هادي للأنام تسامى يا خير هادي للأنام تسامى يا خير هادي للأنام تسامى والطوفان على من ذاب فيك غرما يا خير هادي للأنام تسامى والطوفان على من ذاب فيك غرما يا خير هادي للأنام تسامى يا خير هادي للأنام تسامى أنت الذي سربت كل مسرف وما اقتدى يا ذنه يا إماما أنت الذي سربنا كل مسرف وما اقتدى يا ذنه يا إماما يا خير هادي للأنام تسامى يا خير هادي للأنام تسامى يا خير هادي للأنام تسامى الطوفان على من ذاب بك غرما يا خير هادي للألم تسامى الطوفان على من ذاب بك غرما يا خير هادي للأنام تسامى يا خير هادي للأنام تسامى يا سيد الكونين يا ألم الهدى يا من أتانا المرسلين كتابا يا سيد الكونين يا عالم الهدى يا من أتى للمرسلين كتابا يا خير هادي للأنام تسامى يا خير هادي
تسامى يا خيرها من الأنام تسامى كفان على نبيك غرما يا خيرها من الأنام تسامى كفان على نبيك غرما يا خير هادي بالأنام تسامى يا خير هادي للأنام تسامى اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد مولاي صل وسلم دائما أبدا على حبيبك يوكتني مولاي صل وسلم دائما أبدا على حبيبك ويوكتني هو الحبيب الذي تجففت بكل مديني الغمه طيب يا ربي بالمصطفى بلغ مقاصدا واغفر لنا يا واسع Nabi Abdullah Nabi
وسلم وبارك على والآل. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. ربي خلق طه من نور فيه احترام فيه احترام نادوا بالأقدار أنت الأمين أنت الأمين. ربي خلق طه من نور فيه احترام فيه احترام ندوها باليمتار أنت الأمين أنت الأمين. لما ارتقى بيت المأمور صلى إمام صلى إمام. لما ارتقى بيت المأمور صلى إمام صلى إمام. وقد دنا من ربه بالجليل بالجليل. ربي خلق طه من نور فيه احترام فيه احترام ندوها باليمتار أنت الأمين أنت الأمين. إن رد أنتنا بالكور يوم الزحام يوم الزحام. إن رد أنتنا بالكور يوم الزحام يوم الزحام. صل على بهي الأنوار أين اليقين أين اليقين. ربي خلق طه من نور فيه احترام فيه احترام ندوها باليمتار أنت الأمين أنت الأمين. اللهم صل وسلم وبارك على وعلى آله وأنوط هذا الحبيب على نجم السماوات والأرضون ومن فيهن بتوحيد. وامتاز الجود إلهي على أهل الوجود التثير وألسنة الملائكة بتبشير العالمين تعين. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. وقدرتك شوقنا هذا المستور ليبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور صلى الله وقد عليه الحق حكم على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وضعهما تانيسا لجناب المسعود ومشاركة لا بها
هذا السمات الممدود وحضرت بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من الحور العين من قسم الله من الشرف بالقسمة الوافية وقت الذي قد سبق على حضور وجود هذا المولود فانفلق صبح الكمال من النور العمود وبرز نور المحمود وقيل لله بالتعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم طلع البدر علينا من ثنيات الوداع وجب سكر علينا ما دعا للإذاع طلع البدر علينا من ثنيات الوداع سكر علينا دعا للهداية طلع البدر علينا من ثنيات الوداع وجب سكر علينا ما دعاني الإذاع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع طلع البدر علينا من ثنيات وأعجب سكر علينا ما دعا للإذاع كن شفيعا يا حبيبي يوم حسر واجتماع كن شفيعا يا حبيبي يوم حسر واجتماع يوم حسر واجتماع طلع البدر علينا من ثنيات وجب سكر علينا ما دعا للإذاع ربنا صل على من هل في الخير البقاع وسبيل ستر علينا يا مجيبا كل داع يا مجيبا كل داع
طلع البدر علينا بثنيات الوداع علينا مدعاني طلع البدر علينا سنيات الوداع وجب السكر علينا مدعان الله إذا طلع البدر علينا سنيات الوداع وجب السكر علينا مدعان إذا أنت في كل جميل وجمال يا مطار قد تجليت لقلبي مسبرا دون فينا طلع البدر علينا من سنيات الوداع وجب الشكر علينا ماذا علمنا إذا مرحبا يا مرحبا يا نور العين مرحبا جد الحسين مرحبا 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 يا مرحبا يا نور العين مرحبا جد الحسين مرحبا ورضعنا ساد يا وقني ورضعنا ساد يا وقني قبل أيام الرضاء مرحبا مرحبا يا مرحبا يا نور العين ربي فرحمنا جميعا بجميع الصالحات مرحبا وامحو عنا السيئات مرحبا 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 يا مرحبا يا نور العين مرحبا جد الحسين مرحبا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابته البطون اللغات. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا
وولوا إلى مكارم الأخلاق سبقا وعصهم بالمؤمنين حلما ورفقا بغضه فلا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السعد واللفظ المحتوي على المعنى الجزم إذا دعاه المسكين أجابه إجابة معجلة صلى الله عليه. وهو اللب الشفيق رحيم باليتيم وأغمله وله مع سهولة أخلاق هيبة القوية التي تبتعد منها فرائس الأقوياء من البغية ومن نشرة بتعة الطرق والمنازل وفي عرض ذكر طيبة المجالس والمحافل وهو صلى الله عليه وسلم جامع صفات الكمالية وانبغد بخلق وخلق بأشغال بخصوصية فما من خلق بالباغية محمود إلا وهو مترك عن زين الوجود أجملت بوصف الحبيب وشان ولو العلا في مجري ومكانه أوصى بعز كالتعالى مجرها أخذت على نجم سهان بعنانه وقد انبسط القلم في تدوين ما أفاد علم بوقاء مولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم وخلق العظيم وسن من أن نمسك أن الأكرام بهذا المقام وأكرم السلام على سيدنا السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يسن ختم كما يسن تقديم فعليه أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. آمين. اللهم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ولما نظم بكر من ضغار أوصاف محمد وقودا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم يجعل سعي فيه مشكورا وفعله فيه محمودا أيكتب عملي بعمل مقبولا والتوجه بالتوجه خالصة والصلات الموصولة. اللهم يا من إليه تتوجه الأعمال فتعد ظافرة وعلى باب عزة الضحى تريها فتغشى منه فيرة الغامرة نتوجه إليك بأشرى سيل لديك سيد المرسلين عبدك وصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالة العالم أن تصلي وتسلم على تلك الذات الكاملة سوداء أمانتك وحفظ سرك وحامي غاية دعوتك شاملة ألا بأكبر المغلوب لك والمخصص بشرف أوخار بكل موطن من مواطن القرب ومظهر قاسم ذاتك بعبادك وسيك وسيرشادك لآل ودادك سيد الكونين واشرب الثقلين وعبد المحبوب الخالص المخصوص منك بأجل خصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وأهل حضرة ربي من أحبابه. اللهم إنا نقدم إليك جهد النبي الكريم ونتوصل إليك بشرف مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعنايتك وتحفظنا في جميع أطوارنا وتقلباتنا بجميع رعايتك وحسين وقايتك وأن تبلغنا من شرف قربي إليك وإلى هذا الحبيب غايات آمالنا وتتقبل منا ما تحقنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وبطريق اتباع من السالكين ولحقك وحكيم من المؤدين وليهدك من الحافظين. اللهم إنا لنلقي رحمتك خاصة فلا تغربنا ظنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مشفعين أن تقابل المظلم منا بالغفران أن تقابل المظلم منا بالغفران أن تقابل المظلم منا بالغفران والمسيء بالإحسان وسائل بما سأل والمؤمن بما عمل
وأن تجعلنا ممن نصر هذا العلم ووزغ وغلا وظاهر وما بكثر الشر في وجهة أولادنا ووالدينا على قدرنا ووالدينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات بجميع الجهاد ولمغاية دينك في جميع أقطار منشورة ومعالم الإسلام والإيمان بها معمورة معنا وصورة واغشف اللهم كربة المكروبين واقضي دين المدينين واغفر للمظلمين تقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واقضي شر المعتدين والظالمين ومسد العدل بولاك حكم جميع النوايا والأقطار ويدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا رب بالإنصاص من جميع البلايا واجعلنا يا رب بالإنصاص من جميع البلايا واجعلنا يا رب بالإنصاص من جميع البلايا وهز مكين من الذنوب والخطايا ودمنا في الأعمال بطاعتك وشرك بخدمة القائمين إذا توفيتنا فتوفنا مسلمين ومؤمنين واختم لنا منك بخير أجمعين صل وسلم على هذا الحبيب المحبوب أصحاب أقوال القلوب على آله وصحبه إليه منصور وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله والصلاة والسلام على رسول الله Muhammad bin Abdullah wa ala alihi washabihi wa mawala. Amma ba'du. Bapak Ibu hadirin wal hadirat yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala. Di dalam satu perkataan Sayyidul qaum khadimuhum, pemimpin daripada kaum itu adalah dia yang melayani akan kaum itu. Sehingga Nabi kita Nabi Muhammad SAW mengatakan ana sayyidu waladi Adam la fakhr. Saya adalah pemimpin daripada segala manusia, segala makhluk Bani Adam, anak-anak keturunan daripada Nabi Adam. La fakhr, tidak ada kebanggaan. Maka di sini Nabi kita Nabi Muhammad SAW ketika beliau di akhir hayat beliau, di penghujung akan hayat beliau, apa yang beliau minta, apa yang beliau ucapkan, apa yang beliau ingat, yang beliau ucapkan adalah ummati, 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 adalah umatku, umatku, umatku. Kata Nabi adalah umatku. Artinya apa? Artinya Nabi itu memikirkan kita, memikirkan akan umatnya Nabi. Nanti ketika kita akan di sakaratul maut, nanti ketika kita akan di alam barzakh, nanti ketika kita berada di yaumul qiyamah, bagaimana umatku, dan nanti ketika nanti ada hisab dan akan dimasukkan ke dalam surga atau ke dalam neraka, itu kemana umatnya Nabi kita Nabi Muhammad SAW. Itu yang dipikirkan Nabi sampai di akhir hayat beliau pun memikirkan kita. Maka Nabi Muhammad SAW meminta kepada Allah supaya umatnya Nabi ini masuk ke dalam surga semuanya. Coba, saking segitunya Nabi. Nah, ini yang kita harapkan. Ketika Nabi kita Nabi Muhammad SAW mengatakan bahwa ummati itu, maka kita ini apa yang kita pikirkan untuk Nabi? Apa yang akan kita berikan untuk Nabi supaya Nabi berbahagia dan berbangga bahwa kita ini adalah umatnya Nabi Muhammad SAW. Bukan cuma Nabi memikirkan kita, tapi bagaimana kita yang bisa dibanggakan oleh Nabi kita Nabi Muhammad SAW nanti di yaumil qiyamah. Kayak kita punya anak, oh saya punya anak sekolah di kuliahan jurusan ini, punya ini dan seterusnya. Kita bangga karena punya anak begitu. Nah, maka kita akan bangga, kita akan dibanggakan nanti di hadapan Allah di yaumil qiyamah bahwa kita ini adalah umatnya Nabi kita Nabi Muhammad SAW. Kita bangga. Nah, oleh sebab itulah Habib Ali Al-Jufri beliau mengatakan, guru kita yang mulia, beliau mengatakan, kalau Anda ingin bermimpi Nabi, ada beberapa yang harus kita kerjakan. Yang pertama adalah kita itu memperbanyak membaca akan salawat kepada Nabi Muhammad SAW.
Jadi kita perbanyak ya. Salawat Allahumma sholli ala sayyidina Muhammad, Allahumma sholli ala sayyidina Muhammad, Allahumma sholli. Kita perbanyak. Itu yang pertama. Yang kedua adalah katanya Habib Ali, beliau mengatakan kalau ingin melihat Nabi, kalau ingin bermimpi Nabi, maka setiap apa yang kita kerjakan daripada sunnah Nabi itu kita bayangkan itu pernah dilakukan Nabi. Makan dengan tangan kanan, Nabi makan dengan tangan kanan. Minum dengan tangan kanan, Nabi pun minum dengan tangan kanan. Nabi keluar WC dengan kaki kanan, masuk WC dengan kaki kiri. Itu yang kita bayangkan, bukan kita yang melakukan, tapi kita bayangkan itu Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam. Coba. Kita bermajlisan, hadir kita di sini, duduk kita di sini, kita membaca salawat kepada Nabi. Kita bayangkan ini adalah majelisnya Nabi, karena yang dibaca di situ adalah nama Nabi kita, Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam. Karena semakin kita bayangkan Nabi itu di dalam kehidupan kita, maka kita semakin rindu kepada Nabi. Ta'alluq kita kepada Nabi itu semakin rindu kita. Hubungan kita kepada Nabi itu akan terhubung, maka hubungan itu akan membuat kita menjadi rindu kepada Nabi kita, Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam. Itu yang kita harapkan, ya. Rindunya, ya, mukul gendang, rindu, ya, bersair, rindu, itu semuanya. Karena yang kita puji adalah Nabi kita, Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam. Yang ketiga adalah kita itu adalah menghidupkan sunnah Nabi, ya kan, tadi membaca salawat, kemudian hati kita ta'alluq. Yang ketiga adalah menghidupkan sunnah Nabi, ya, sunnah Nabi kita hidupkan. Bagaimana kita hidupkan sunnah Nabi? Ya, kita bagaimana caranya, kita apa yang dilakukan Nabi kita kerjakan, ya, apa yang kita baca itu Nabi melakukan begini kita kerjakan. Dan yang terakhir adalah khidmatul umat Nabi, berkhidmah kepada umatnya Nabi kita, Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam. Ini yang kita akan tanamkan dalam diri kita, khidmah kita, melayani kita, pelayanan kita. Jadi disinilah dikatakan bahwa man khadam khadam, barang siapa yang dia berkhidmah, dia melayani orang, maka dia pun akan diberi jalan untuk menuju jalan surganya Allah Subhanahu wa taala. Itu yang kita anunya. Nah, kayak kita, ya, kayak laskar kita ini. Ini laskar ini dibentuk pada bulan Maulid dulu. Ya, jadi laskar ini anak-anak ngumpul, anak-anak yang jiwanya itu cinta salawat, ya, yang awalnya nggak tahu itu bagaimana salawat, nggak tahu itu majelisan, tapi mereka cuma ingin hadir di majelis dan cinta kepada Nabi, mereka bentuk laskar salawat. Dan beberapa tahun sudah, dan sampai setiap 40 dalam bulan Maulid itu melakukan 40 malam itu, mereka lah ujung tombak daripada acara itu, ya, ujung tombaknya. Kalau seandainya mereka ini tidak ada, maka acara kita itu, ya, kewalahan. Nah, jadi berterima kasihlah kepada laskar-laskar salawat ini. Kenapa? Karena mereka dari jam 3, dari setengah 4 sampai setengah 4 sore, dari habis asar sampai ke maghrib, sampai lagi ke isya, ya, sampai jam sampai orang sudah pulangan, mereka masih ada di situ. Coba mempersiapkan tempat acara itu. Ya, ada yang cuma laskar ini orang-orang yang memang kuat mentalnya. Kalau yang ikut-ikutan ya ikut-ikutan ya gitu. Kalau apalagi tamu datang terbang sudah siap, angkat terbang pukul selesai acara taruh pulang. Nggak tahu kemana nanti ini, siapa yang ngangkat ini, siapa yang beranu ini, nggak tahu dia. Nah, itu jadi ini kenapa saya ini katakan ujung tombak, karena laskar ini memang dari awalnya dibentuknya itu memang kuat mental, ya, tanpa ada yang ngasih, tanpa ada yang ngucapin terima kasih, tanpa ada yang ngasih apa-apa. Itu zaman dulu sudah kuat mental, apalagi zaman sekarang.
Apalagi yang bulan-bulan ini. Ya alhamdulillah ada yang masih paham, ada yang masih apa namanya, masih memahami. Oh, mereka capek, dikasih lah. Walaupun mereka itu apa namanya ikhlas, tapi insya Allah dengan mereka itu diberi senang, maka Nabi kita peringatan Maulid yang kita adakan itu pun akan bertambah lagi, karena senang kita menyenangkan orang-orang yang memang ujung tombak kita. Ya, itulah. Walaupun mereka tidak protes. Oh, saya yang ngangkat barang, saya yang merapikan barang, saya yang anunya. Ini ada sama-sama dikasih, sama juga penerbang, penyairan, nggak apa-apa, tapi sama dikasih. Ada juga yang banyak ketinggalannya itu buat kameramen, ya kan, banyak ketinggalan itu, apalagi Harry, ya kan, itu yang banyak ketinggalan, ya. Coba dapatnya sama. Datang dia jam-jam setengah 9 datang, angkat terbang, selesai keluar, ya. Habis itu pulang, ya. Tapi sama dapatnya. Cuma ini bedanya. As-thawab biqadri ta'ab. Pahala itu dengan tergantung daripada kadar kesusahan dan kepayahan. Ya, thawab itu, pahala itu, dan Allah akan ngasih itu, akan madat dan semuanya itu dengan sebab dia itu letihnya, payahnya, lelahnya, itu yang Allah akan kasih dengan seberapa dia berikan. Apa yang dia korbankan untuknya Nabi, apa yang dia berikan untuk Nabi, apa yang dia kasihkan untuk Nabi, apa yang dia banggakan untuk Nabi, ini yang dia akan dikasih oleh Allah Subhanahu wa taala. Mudah-mudahan harapan kita nanti di yaumil qiyamah Nabi akan berbangga kepada mereka bahwa mereka inilah orang yang akan selalu dibanggakan Nabi, membantu orang-orang yang mana akan berselawat kepada Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Ya. Itu. Dan ini bulan-bulan ini kenapa saya sering anak-anak kecil-kecil ini yang saya dulukan, karena saya didik, dan ini mereka ini adalah anak-anak jamaah, anak yang dia itu lahir dari jamaah kita, yang dari kecilnya dibawa sudah. Nah ini kita yang utamakan ini supaya nanti ada generasi mereka hadir di sini. Kalau juga sebagai tamu, apalagi kita dianggap tempatnya latihan saja di sini. Datang ke sini mau nyair, kemudian sudah bisa hilang, atau datang ke sini ingin berterbang, sudah bisa hilang. Kita tidak mau kayak gitu. Artinya mereka inilah orang-orang yang akan menjadi nanti generasi-generasi yang akan membawa selawat kepada Nabi kita, Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Kalau kita ini dianggapnya kita tempat latihan, dianggapnya majelis kita ini dianggapnya kayak WC yang kalau suatu saat perlu baru datang. Datang. Nanti kalau sudah nggak datang lagi. Itu kita nggak mau. Apalagi datang tanpa ada permisi, pulang juga tanpa ada permisi. Nauzubillah summa nauzubillah min dzalik. Nah itu oleh sebab itulah khidmah kepada umatnya Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Masyaallah. Itulah. Nah, jadi ini yang kita akan banggakan nanti di hadapan Nabi. Ya Rasulullah, ini yang saya kerjakan ya Allah, ini adalah bukti cinta saya kepada Engkau ya Rasulullah. Itu. Ya. Nah inilah khidmah kita kepada umatnya Rasulullah sallallahu alaihi wasallam. Apalagi kita ngadakan acara di sini, di tempat guru, ya. Alhamdulillah. Jadi insya Allah nanti yang membantu saya yang dari pagi sampai nanti saya kasih baju satu-satu. Tadi berapa orang tadi bantu saya, ya. Yang anunya saya kasih baju bekas saya, artinya baju bekas itu kan bekas pakaian saya. Mudah-mudahan dengan adanya saya kasih itu artinya ucapan terima kasih lah. Anda membantu saya, ya, Anda membantu saya dalam persiapan acara ini, ya. Jadi ucapan terima kasih itu yang saya kasihkan, ya. Kalau yang lain ya ucapan terima kasih aja lah, ya kan, nggak usah dikasih di layarnya, ya. Nah ini jadi inilah yang anunya. Nah, oleh sebab itulah ini sudah malam yang ke-30. Kita berkumpul 30 malam sudah. Apa yang akan kita dapat? Apa yang akan kita raih di dalam 40 malam ini? Apakah cuma kita raih itu
sebagai angin lalu aja, tidak naudzubillah, tapi insya Allah nanti akan menjadikan kita ini dibanggakan oleh baginda Nabi kita Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Dan ini apa artinya kita berkumpul di sini cuma satu tujuan, ingin memuliakan, ingin mengagungkan Nabi kita Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Mudah-mudahan segala hajat-hajat kita semua diijabah dan dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Yang sedang sakit diberi kesembuhan oleh Allah, yang datang dalam keadaan keluh kesah mudah-mudahan diberikan akan kemudahan oleh Allah Subhanahu wa taala, hidupnya dibanggakan, hidupnya ditenangkan dan juga dibahagiakan oleh Allah Subhanahu wa taala. Dan juga mudah-mudahan dengan berkat Maulid Nabi Muhammad sallallahu alaihi wasallam, mudah-mudahan Allah Subhanahu wa taala selalu menyayangi kita, selalu mengasihi kita, selalu membanggakan kita, dan di segala hajat kita diijabah dan dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Al-Fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Allahumma inna nas'aluka salamatan fi dinina wa afiyatan lisanina wa ziyadatan fi ilmina wa barakatan fi rizqina wa taubatan qabla al-maut wa shahadatan 'inda al-maut wa maghfiratan ba'da al-maut wa afwan min al-hisab wa aman min al-'adab wa nasibah min al-jannah warzuqna nadhara ila wajhikal karim bi rahmatika ya arhamar rahimin. Allahumma rabbana taqabbal minna innaka antas samiul alim wa tub alaina innaka antat tawwabur rahim. Sallallahu alaihi sayyidina Muhammadin nabiyyi wa ala alihi wa sahbihi wasallam walhamdulillahi rabbil alamin. Minta ridho, minta halal, dan kami kepada saudara kita Alfian dan istrinya dan keluarganya kami minta ridho, minta halal. Kalau ada makanan, artinya kalau ada bahan-bahan yang lebihan yang kami makan, atau ada sudah siap kami makan, snack-snacknya kami makan duluan, kami minta ridho, minta halal, dan kami ridhokan. Segala hajatnya dikabulkan, mudah-mudahan diluaskan rezekinya, anaknya dijadikan anak yang sehat, anak yang soleha, anak yang berbakti kepada kedua orang tuanya, dan mudah-mudahan keluarganya diberikan kemudahan untuk menunaikan ibadah haji dan ibadah umrah, dan insyaallah mati dalam keadaan husnul khatimah. Amin, Allahumma amin. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.